جنزان۔ ماہ رمضان شمارا مبارک با۔ درستاں چہ پیش بلوچ راج قوما پرمہریں سلام۔ گلیں چاروکاں، رمضان ءِ ماہ بھی پیداک ءَ، شمارا پرمہریں مبارک بات رمضان۔ ما ایپیسوڈ بنگ ءَ رفیق روچگ نہ ایں۔ یک باز وشیں کانسپٹے ذہن ءَ اتکگ ات۔ بازیں انچیں مردمے ہستے کہ روچگ نہ داراں، بلے دنیا ءِ دیما پیش داراں کہ ما روچگ ءَ ٹگی کناں۔ کہ تو دروگ بندے مردماں چہ، بلے اللہ ءِ دیما دروگ بندگ نہ بی نا۔ اے مرچی مئے ایپیسوڈ ءِ مقصد ہی ہمیش کہ رمضان ءِ ماہ پیداک ءَ، روچگ بدار ات۔ انی من شوٹ کنگ ءَ رمضان نہ ایں۔ صحیح، بازیں مردم سمجھی کہ رمضان ءَ پیداک ءَ، رمضان ءِ ماہ ءَ۔ چونکہ ہر چیزے بنینگ ءَ چہ پیسرا یہ تیاری بیتی۔ آ چیزے روچ، چیزے ماہ پیسرا بنینگ کپاں، ایر کنگ کپاں، ایسرا میوزک لگی، ایڈٹ بیتی، ٹائم لگیتی نا۔ گڑا پمشکا ما رمضان ءِ تیاری ءَ پیسرا کنگ ءَ، رمضان ءِ ماہ نہ ایں۔ شوٹ بیگ ءَ بچارے، انجوائے بکنے۔ اور یک دگہ ہبرے، اے ویڈیو ءَ فقط ویڈیو حد تک بچارے، چونکہ بازیں مردم چاری بے حرمتی کنگ ءَ، ما بے حرمتی نہ کنگ ءَ، ما شمارا پیش دارگ ءَ کہ شما بے حرمتی مکنے رمضان ءِ ماہ۔ باقی مئے الحمدللہ درو بچک روچگ با رمضان ءِ ماہ، وتی نماز ءَ پابندی ءِ سرا وانے، ترابی وانے۔ لکھ لکھ منتوار۔ خبر، اول کنا ڈبو دے رند دارگ روے ہاں۔ آؤ، بس بے فکر میں روے۔ دو گیم کنے۔ ارے چم کٹا، بے لجا، چم جالا۔ ارے چی یہ چم کٹا، چم جالا، ذرا چی مسئلہ چی یار؟ ارے رمضان ءِ ماہ ءَ روچگ بدارے گرک بہ بیئے، شمے دونیں دپ پر رے، کم شرم بکنے۔ یار ما روچگ نہیں نا، مئے مسئلہ، تئی مسئلہ وہ نہیں، وہ تو کارے نہ کار دار اڑے۔ شما روچگ تو بدارے، شما کسان وہ نہیں یار۔ ارے انگا ما کسانے، ارے ما روچگ بدارے۔ ابے، انگا شما کسانے، شمے گوشت نگرا دی، آ دگہ ابرے منجلت کو مردم سوڑا ما بکنتے، ڈگرا۔ شما انیگی نہ تا روچگ بدارے، سال سرا یک بارے رمضان ماہ کہتے، دپ شمے پر روڑے سر روگا تا۔ ارے ابرا اس کا، یہ قبرستان ما رہے نا، مارا تو جواب ود دیا گی، پنچایت منچایت مکا، تو را روچگ ہے؟ الحمدللہ ما روچگا، ہر سال منی 30 روچگ پورے ہیں۔ تو یار برو یار، دماغ خراب مکن برو۔ منی شما چک بیتے نا تیرا دوئے، ما شما گٹ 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 مرو۔ ارے تو بیلا یار، گٹا کرا کا بے عقل۔ کوجا کورا، کوجا کورا، کورا۔ ارے برو ارے۔ اے ارے قسم خدا، یہ ہائٹ خراب کوٹگا تھا افضل۔ ماگو نے ٹکر جنے نے نا، چار پانچ۔ نہ، نہ، بخ بلی، ارے، اے کوکا بارے میں۔ ارے منا لگی، اے شکلا سے وٹ بھی روچک نہیں، بٹاک جنے گئے۔ یہ مفت خدا ڈولے۔ بلی سے بلی، ارے، بے دماغ خراب کر گئے۔ نشہ مارنگا۔ ہاں، اڑے باسے تو افضل۔ دوئینانی کاراں بچار۔ یار، میں گٹکا وارے، میں گنا روچک نبی۔ پدا شما کسانے، شما کسانے۔ اللہ معاف بکا، شما نیزیانی دورے مردم، ما تلوارانی تڑنگ تڑنگ، تڑنگ تڑنگ۔ کوجا کورا۔ ہر کس رفیق توری تئی پیم بی، 30 30 روچک داری۔ زبر پہ نان ورنا۔ کمو شرم بکا، شرم، کمو لج بکا۔ چیئے لج بکنا سمجھ؟ اڑے رمضان ءِ ماہ ءَ بجائے روچگ دارگا تو مادگے گوکے پیم ترا چپ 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 چیرے نان ورگا۔ زحمت تو وہ زانے، میں اس کے مریض ہوں، منی گنا شد برداشت نبی زحمت، ما روچگ نباں۔ واہ، رمضان ءِ ماہ آتمی بہانہ کنگے ما اس کے مریض ہاں۔ بلا بڈ ہوتی کتا تو بچار، اے جان ترا گونے روچگ تو نے۔ رحمت منی گنا شد برداشت نبی، تو روچگے نا؟ الحمدللہ، ما روچگا، جس کو ہوتی گوارا، بغیر سورا روچگا، متری تئی پیم کوجا وا۔ لجے نہ کن، نشتہ نان ورگے، نندڑے ہوتی نانا ور۔ گنشتے، تو روچگے ولا معاف بکا۔ کوجا کور نہ ورے، کوجا۔ کمو لج بکا مجید، کمو لج بکا۔ کلوے نیم پا چٹان کے لج تو بکا۔ رمضان من چپ، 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 چپ۔ انگا شی بیا۔ بیا زامات، ورنا، زامات و، زامات روچگے۔ کوجا کورے نے۔ جی، جی صاحبہ باجی۔ نہ باجی صاحبہ، مرچی و آیگ نہ بی دبوجی ءَ۔ انشاءاللہ گڑا اتوار ءَ ما کائیں۔ ہاں، وتی زامات رفیق بی روچگے۔ شر، شر، گڑا ما اتوار روچا کائیں آؤ۔ شر، شر۔ جنین، اے چی ءِ ماہ؟ رفیق، اے رمضان ءِ ماہ۔ رمضان ءِ ماہ۔ اے ماہ مردم چی بی؟ روچگ داری، نماز وانی۔ ہاں، روچگ بی مردم، نماز وانی۔ تئی برات ءِ کارا بچار، انی من تئی برات ءِ لوگا چی پیداکا۔ نان ورگ ءَ، اے بڈے گنا، اے کدے گنا، تو روچگ بی بی، گرک بی بی، نان ورگ ءَ، چک چک روچگ ءَ، گیٹ پچے نان ورگ ءَ، منی چمے جال کتا۔ رفیق، تو آئی ءَ بل، آ روچگ بی یا نہ بی، آئی ءِ مرضی۔ اناں روچگ بی بی۔ آئی ءِ ایمان آ روچگ نہ داری، بلی نہ داری۔ تو روچگ ئے نا؟ جنین، گنوک بیگا چے؟ ہاں؟ تئی گنا اور ما سہور نہ کو؟ تو منی گنا اور سہور کو، تئی دیما چے نہ لگی تو روچگ ئے۔ تئی چے مطلب ہے؟ چے مطلب ہے؟ تئی دیم چو تازہ تازہ ہے، پورا انچو لگی تو ڈنا چی چیزے وارتگ اتکگ ئے۔ جنین، اگر منی دیم تازہ ہے، منی دیم اللہ تازہ کتا، تئی دیم کے باسی ہے، ما چے بکنا؟ منا نہ لگی تو روچگ ئے۔ 30 روچگا دارا انشاءاللہ، 30 روچگا۔ منا اشی تو تازہ تازہ۔ اڑے شما کاندانی باسی ہے، گڑا ما چے بکنا؟ وتی براتے برو حالا گر، کوجا کورے، آوا یکدم باسی بوئے۔ ڈگر سئے چکے پتے، کوجے نان ورگے، بلائے باسی ہو ہمائے، کوجا کور۔ محبوب، زیتی جنا کیلوے آرت برتا، انگا زر نیاورتگا۔ زرا بیارے نا۔ رمضان نگباتا شما برے زر آرگ نزانے۔ یہ۔ تر کی پیرے؟ کاکا واجو، یک جوسے بدے، یک کیکے، کشکانی۔ بس گندگ نا۔ اے مسکین ناٹے۔ کر کپتا زانا تو روچگ نہ ئے؟ انا۔ کاکا واجو، ما روچگ نہ۔ نوجوانیں مردمی ءَ روچگ نہ دارے چیا؟ تو بھی تو روچگ نہ، تئی بھی دپ سے تو چپ چپ آواز ہے۔ من چو ما و پیریں مردمے۔ مارا ڈاکٹر ءَ گوشتہ شما روچگ مدارے توری، پرچہ مئے میدہ نبی، ما وتی عمر جتا۔ ابے تو اگا پیرے گڑا ما بھی زیارت ہے۔ منی لوگی دا پتا کی، کاکا واجو، منی لوگی پتا کی نا، ہاں۔ میں دا چیر با، خدا ہے من بندوق کی رہتی کمی دے۔ چونے ماما واجو، وشے؟ الحمدللہ، من چو تو وشے؟ ما شکر وش۔ اچھا، کلوے چولا بدے، مگر سیاہیں چولے چے نہ، اسپیتی چولے چے بدے۔ چولا من چو نیستیں۔ چولا زی ہلاس بیتاں۔ وے چولا نی؟ انا۔ کاکا واجو، تو روچگ نہ ئے؟ من چو ترا چی چی چیر بدیاں۔ ما پیریں مردمے ضعیفیاں۔ من گوں ما روچگ دارگ نبی قربانا۔ تو زانا روچگے؟ ما بھی روچگا، منی مرد رفیق بھی روچگے۔ رفیق روچگے؟ ہاں، رفیق روچگے، منی ماشاءاللہ 30 روچگ پورے آں۔ اللہ پورا بکا، من چو تی روچگا اللہ پاک پورا بکا، منی دعائیں۔ شر تئی کرا چولا نہیں، مرا کم روزینے لوگا نندا، رفیق کے جندہ ارادے بلے چولا گی۔ شر، شر، اما شر۔ پادا کر کپتا، بیا ادا، بیا ادا۔ تئی جن گوشی رفیق روچگے، تو ادا منی کرا جوس و کیک اوچر کنگا ئے۔ ای چی ماجرا ئے بارے؟ کاکا واجو، ما لوگا روچگا، ڈنا روچگ نیا۔ دراصل من وتی جنے کرا ترسی، جن گوشی روچگ بے، پمشکا ما جنے دیما لوگا روچگا، ڈنا درکائے کیک جوسے ورا، میں گنا روچگی کجا بی، روت انچو آواز کنا، گر گر، گر گر۔ تو مزنے 420 ئے، اللہ کرا نہ ترسے، وتی جن کرا ترسے تو۔ کاکا واجو، ڈنا منا مردمے گندی، تی دکان اتکا جوسا شلکا پتہ ڈنا درکائے۔ اے نا، اے نا۔ کاکا۔ اے نا۔ شریں سری ترا گونے۔ جنین! او جنین! منی کل نیتکا۔ خدا منا سک گتا ولا روت آواز بر بر کنگیا۔ نی گونگی براتے ہو۔ بیٹا، طبیعت چون ہے تئی؟ دپا روکے ہوا تو۔ نان وارتا؟ نان، ابا، ابا، ابا۔ بابی۔ بابی کا ترا وارینی۔ شر، شر، برو لوگا، برو لوگا۔ دپا روکے، برو آرام کا، بابی کا ترا نان وارینی۔ روچگ منی ہما چیو تا سزا داتا ہر ون نانی چلا ورا۔ رفیق تئی لوگی ادا نے۔ تئی گونگی برات بھی شو ور۔ جلدی نان ور۔ چیے؟ ہاں؟ ارے چیے؟ اگر من نان ورگا۔ ارے تو برو لوگا ور، ترا چی برو لوگا ور، ترا ورگی بے ور۔ دپ سوچگے مرچی دپا شو، ترا چیے بلے؟ ارے ترا ورگی بیا ور نا، پنچایت میں۔ بابے، بابے۔ چی بابی ہے کچھ؟ ارے تو برا لوگا۔ بابے۔ برو بابی ہے بگو، تو گنگ ترا ممچے چو دروگ بند کنا۔ مزات کل مزات۔ بیا۔ واہ رفیق۔ ادا بیا۔ ادا بیا۔ تو روچگ نہ؟ روچگا؟ جنے، ترا بار بار میں بگوشاں من روچگا۔ تی گنا اور میں سور کتا۔ من روچگا۔ تو یقین نہ کنگے انگا بھی۔ اے سلمان چے گوشگے؟ چے گوشگے؟ چے گوکے میں بے بے کنگے؟ ایشی ترا من نانے ورگا دیتا، تو دروگ بندگے؟ انا جنین، حرام ببا من نان۔ ما روچگا من نان ورا۔ اکا بچار منی زبان۔ روچگا من نان چو ورا۔ اے دروگ بندی۔ مجا اے بزگا، اے بزگا است ما ایکے بور بنیتا ایر کتا۔ گونگی بیمار مگو بلی وارتے۔ ای بھی تو وارتا۔ انا جنین، ما کوئی بور مور نہ وارتا۔ صبر۔ حرام من نان۔ اے چیا؟ کجا ایکے بور؟ کجا نانی نان، سارے نان بیتگا ہوا۔ منا چے خبر کجا شتگا، بلکہ پشی مشی وارتگا۔ چی تو گو؟ مشا کہ پشی مشی وارتگا تو منی نام بدنام کنگا۔ پشی زنا نوا، نان نوا، بوڑ نوا۔ آ، پشی وارتگا، انچ کی مزنی 6 فٹ پشی اوشتاتا نتی جند انت، تو وارتگا۔ یعنی تو منی سر الزام جنگا۔ اڑے ما روچگا، ما روچگا۔ رفیق دروگ مبند، سچ سچ بگو۔ وارتگا بگو، وارتگا روچگ نہ بھی بگو۔ جنین سچ سچ گوشگے، ما روچگا، ما روچگا۔ ما چون آنا ورا؟ اے دروگ بندی گنگ، بلی منی براتے، تو نا کدی منا دستا۔ اللہ گندگے مترا گوشگے رفیق۔ اوڑے، اوڑے، بنگ۔ کلینڈی کنگے بابی ایک رہوتی۔ اوڑے پلین۔ برو۔ بلے منی جنا نیست۔ چلو گونگ ما دروگ بند کو۔ مزات کوشش کرا دی منی جن۔ جنین تو گالی پیلی منی سرا شک کنگے۔ ما نان نہ وارتا۔ اگا ما نان وارتا، نان منا حرام بباتا، حلال بباتا۔ السلام علیکم رفیق جان۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، وش ئے؟ شکر الحمدللہ۔ اللہ جوڑ وش بکن۔ تو روچگ ئے؟ ہاں، ہاں مراد جان۔ روچگ ئے، روچگ ئے، روچگ ئے۔ گڑا رفیق جان، ما ترا ترابی ءِ نماز ءَ نہ گندگ ءَ۔ مراد جان، ما ملا قدوس ءِ مسیت ءَ نماز وانا، ترابی وانا، ملا قدوس ءَ زانے نا؟ اچھا، اچھا، ملا قدوس۔ ہمائی مسیت ءَ۔ ماشاءاللہ۔ روچگ چون روگ ءَ باریں ہلکا؟ زبردست، فرسٹ کلاس۔ ماشاءاللہ۔ مرچی افطاری منی لوگا بیا نا۔ ما نہ وارینگ ءَ، اللہ وارینگ ءَ۔ بس بیا، اگہ تئی سنگتے بی، آئی ءَ بی بیار۔ انشاءاللہ، انشاءاللہ، مراد جان، مرچی افطاری ما تئی لوگا کایا۔ کائے نا، ہاں۔ انشاءاللہ۔ کٹگا نا؟ ہستی، ہستی۔ نورس شربت۔ بالکل ہستی۔ تیجگا کم باز کم، تیجگے شوقین نا۔ انشاءاللہ۔ سر، سر۔ کائے نا گڑا؟ انشاءاللہ، انشاءاللہ۔ وعلیکم سلام۔ نعیم چاباری، چون ئے، جوڑ وش ئے؟ چون گزرگا تئی روچگ؟ الحمدللہ، الحمدللہ، من بھی روچگا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سی نا بتا، سی نا۔ منی جن بھی واب ہے، منی گنگے برات بھی ادا نے۔ ترماشا بچار رفیق چامان بھی۔ ارا چاہ مانے ترماشا۔ او، تئی نصیب رفیق، ترماشا چاہ بھی مانے۔ کوپ، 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 کوپ۔ مزہ پیدا کہ یار۔ شاباش رفیق، شاباش۔ ہاں؟ تو چیشے بار روچگ ئے تو چاہ بسکوٹ ورگ ئے دا؟ جنین، بولتو ماٹانے ورگ ئے، بولا چی ورگ ئے، روچگ نہ پروشی۔ منی وسر کا صحیح گو، تو روچگ نہ، تو آ دروگ بند کو، نی تو منا بھی دروگ بند بکانا۔ نہ، من روچگ بیتگا، جنین، واللہ روچگ بیتگا۔ من تو چمانی گنا گندگے تو چاہ بسکوٹ ورگ ئے، تو شما روچگ بیتگا۔ تو اللہ اللہ کا، اللہ اللہ۔ غلطی بیت جنین، غلطی بیت۔ ترا روچگ ندارگی نا، صاف صاف بگو من روچگ ندارا۔ تو اللہ ٹگینگا ئے، ہاں؟ روچگ ناٹکی کنگا ئے۔ صحیح گوشے جنین، ما روچگ نہ بیتگا، بلے ما بہانہ کتا، تئی دیما روچگ بیتگو، ٹپکانی اتکگو، ما وارتگو۔ تئی ہبر منا سک دوست بیت۔ ما کیا ٹگینگے؟ اللہ درستانا گندگے۔ گڑا تو چے گوشے؟ انچیں مردم ہستاں کہ ٹگا روچگ نیا، اینا میسج بدے۔ او، اینا میسج بدے۔ اچھا گلے چاروکاں، انچیں بھی مردم ہستے، آ روچگ نیا، روچگ بہانہ کناں، دیما وتی ہشک کناں، ادا اودا چاراں کس نے، کنڈا رواں، آپ وراں، نان وراں، تو بادے ما چش مکنے۔ ما کیا ٹگینے؟ اللہ ٹگینے۔ دنیا چی ما چیر دے، لیکن اللہ چی ما چیر نہ دے۔ اللہ مارا گندگے۔ تو کوشش کنے رمضان ماہ ءَ وتی سی روچگاں بدارے، ذکر و فکر بکنے۔ امید کناں رب ذاتا چی استال کسانیں میسجا شما سرپد بیتتاں۔ یک برے پدا درائیں استال چاروکانا رمضان دل جولانکی چی باز باز مبارک بات۔ عمان مسقط ءِ توکا ہمینچو بھی استال ءِ چاروک استاں، گڑا سائیں زاہد ءِ دکان ءَ مترہ بازار ءَ بیال ہچبر مکنے۔ اچھا گلے چاروکاں، اودا شمارا باز وشیں ہار، در، ٹکلا، نت، سرے بند، سرے قید، او دستے کڑا دست کپی، او باز وشیں وشیں چیز دکاناں ترا موجودی ملی۔ جی گلے چاروکاں، اگاں شما سوک مترہ ءَ کائیتا تو سوک گولڈ ءِ کرا، جو استے نزدیک ءَ سائیں زاہد ءِ دکان ءَ، اودا بروئے شمارا ہر چیزے ارزانہ دست رسیت۔ اور اسکرین ءِ سرا کانٹیکٹ نمبر اور دکان ایڈریس بھی پیداک ہے۔ ہر چیزے شمارا ڈسکاؤنٹ ءِ توکا ملی۔